جیڑھے مونجھے ٻیٹھے ہو، پلیز چہرے کھلاؤ۔ ٹینشن لینے کے نہیں، دینے کے۔ بالکل ٹینشن نہیں لینی۔ نیاز حسین، حسین بادشاہ دی عزت پیا پڑھدا۔ قرآن دی مثال ہے صورت حسین دی، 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 قرآن دی مثال ہے صورت حسین دی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ قرآن۔ نہیں سر جی، سر چاؤ۔ قرآن بند اے، حسین مولا نال تشبیہ ݙتی ہے۔ قرآن کھلیا تاں سیرت حسین دی، قرآن بند اے تاں صورت حسین دی۔ سر چوائے، میں پیا پڑھدا قرآن دی مثال ہے صورت حسین دی، قرآن دی مثال ہے صورت حسین دی، قرآن دی مثال ہے صورت حسین دی، قرآن دا کمال ہے سیرت حسین دی، قرآن دا کمال ہے سیرت حسین دی، قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ کتھاں پڑھاں؟ کمال ہے سیرت حسین دی۔ کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم، کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم، کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم، اے ساری کائنات ہے برکت حسین۔ اے ساری کائنات۔ نہیں سر جی، جیڑھے نیوے ٻولے، کیا تساں میری نال تائید نہیں کردے؟ جیندے رہو، وسدے رہو، میں پیا پڑھدا، کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم، کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم، اے ساری کائنات ہے برکت حسین دی، اے ساری کائنات ہے برکت حسین دی، اے ساری کائنات ہے برکت حسین دی۔ قرآن دی قسم، میکوں آیات دی قسم، پنجاں تے 12، 14 دے درجات دی۔ سر چوائے، سر چوائے، پچھلے، وچلے، ہک جگہ تے تیرا مائیک کھڑکدے، ایکوں ذرا کنٹرول کریں۔ قرآن دی قسم، میکوں آیات دی قسم، پنجاں تے 12، 14 دے درجات دی قسم۔ اے رات ہے عظیم تے ایں رات دی قسم، اللہ پاک ذات اوندی ذات دی قسم۔ ٹھڈی داد نہیں چاہیدی، ٹھڈی داد نہیں چاہیدی۔ مت دیو حیدری۔ جے ٹھڈی داد ݙیوݨی ہے تاں ماݨے آلیو نہ ݙیو۔ میکوں آکھو گھر لڳا ونڄ، میں نیاز کیتے بغیر گھر لڳا ویساں۔ ٹھڈی داد نہیں چاہیدی۔ میں پیا پڑھدا قرآن دی قسم، میکوں آیات دی قسم، پنجاں تے 12، 14 دے درجات دی قسم۔ اے رات ہے عظیم تے ایں رات دی قسم، اللہ پاک ذات کیوں قسماں دی قسم۔ توں روز کریں مولوی غیبت حسین۔ توں روز کریں مولوی کنڈ پچھوں گلہ، غیبت کنڈ پچھوں گلہ، غیبت حسین۔ توں روز کریں مولوی غیبت حسین دی۔ توں اڄ ہے مسلمان ہے محنت حسین۔ ہتھ اچے حیدری۔ سر جی، سر جی، سر جی۔ توں روز کریں مولوی غیبت حسین دی، توں روز کریں مولوی غیبت حسین دی، توں اڄ ہے مسلمان ہے محنت حسین دی، توں اڄ ہے مسلمان ہے محنت حسین دی۔ ٻولو تاں سہی۔ اڄ توں آہدیں دشمن حسین، حسین کولوں کیا ہے؟ او نالائق، تیرے کولوں کیا ہے؟ آ تیکوں میں ݙساواں۔ سورج حسین دا ہے، ستارے حسین دے۔ آ ملاں آ کے ݙیکھ نظارے حسین دے۔ سر جی، سر جی، سر جی، بڑی مہربانی۔ میں پیا پڑھداں، سورج حسین دا ہے، ستارے حسین دے، آ ملاں آ کے ݙیکھ نظارے حسین دے۔ سورج حسین دا ہے، ستارے حسین دے، آ ملاں آ کے ݙیکھ نظارے حسین دے۔ آ ݙیکھ میݙے سامݨے پیارے حسین دے، نوکر تے ہن غلام اے سارے حسین دے۔ پاور نال، پاور۔ زندگی ہووے، جیندے رہو۔ میں نوکر ہاں، سر جی نوکر، سر جی نوکر، میں نوکر، میں ہزاراں دفعہ پڑھاں، میں ساری زندگی پڑھدا رہواں۔ سورج حسین دا ہے، ستارے حسین دے، آ ملاں آ کے ݙیکھ نظارے حسین دے۔ آ ݙیکھ میرے سامݨے پیارے حسین دے، نوکر تے ہن غلام اے سارے حسین دے۔ آ مجمع اندر ݙیکھ محبت حسین، آ مجمع اندر، آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی۔ آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی۔ ول آپ سوچ کتنی ہے طاقت حسین۔ لبیک یا حسین، لبیک۔ ہتھ اچے حیدری۔ یا علی، یا علی۔ آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی، آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی، ول آپ سوچ کتنی طاقت حسین دی۔ لالا جی، اتھائیں ہک منٹ کھڑو، ہلے نہیں۔ دشمن حسین آہدا ہے، حسین کیتا کیا ہے؟ او نالائق، توں کے کر سڳدا ہے؟ آ تیکوں معنی ہمدانی اچ ونڄ، ہر مکتبہ فکر کوں کھول کھول کے ݙیکھ، میں ہر لفظ دا ذمہ وار ہاں۔ حسین کیتا کیا ہے؟ آ میرے توں سݨ، ہر دشمن خدا کوں خبردار کر ݙتا، باطل تے اوندی بیعت توں انکار۔ حیدری۔ سر جی، سر جی، سارے ٻولو۔ سر جی، سطر تے میں علی حمزہ ہݨ پڑھساں، اڳے تے میں سطر کوئی نہیں پڑھی۔ عرشاں توں فرشتے لہہ کے، وسیم عباس نوکر حسین دا، مولوی محمد یار صاحب میکوں داد نہ ݙیون، میرے پڑھݨ دا ول کیڑھا فائدہ؟ میں پیا پڑھداں، ہویا کیا ہے؟ ہر دشمن خدا کوں خبردار کر ݙتا، باطل تے اوندی بیعت توں انکار کر ݙتا۔ حسین کریم ہے، حسین سردار ہے، حسین لیڈر ہے۔ بیعت توں انکار کر ݙتا۔ اندھی یزیدیت کوں تار تار کر ݙتا۔ ہتھ اچے، حیدری۔ میں راضی ہاں، میرا مولا تہاݙے تے راضی۔ میں پیا پڑھداں، اندھی یزیدیت کوں تار تار کر ݙتا، شبیر نے یزید کوں بیکار کر ݙتا۔ اندھی یزیدیت کوں تار تار کر ݙتا، شبیر نے یزید کوں بیکار کر ݙتا۔ ہے بے مثال دنیا تے جرات، حسین دی۔ ہے بے مثال دنیا تے جرات، حسین دی۔ ہے بے مثال دنیا تے جرات، حسین دی۔ اسلام کوں بچا ڳئی غیرت حسین۔ اسلام کوں بچا ڳئی غیرت۔ میرے نال رلو۔ حسین یا حسین، حسین یا حسین، حسین یا حسین۔ ہتھ اچے، حیدری۔ سر جی، سر جی، سر جی، نوکراں، ہر دشمن خدا کوں خبردار کر ݙتا، باطل نے اوندی بیعت توں انکار کر ݙتا۔ اندھی یزیدیت کوں تار تار کر ݙتا، شبیر نے یزید کوں بیکار کر ݙتا۔ ہے بے مثال دنیا تے جرات حسین دی۔ اسلام کوں بچا ڳئی غیرت حسین۔ غیرت حسین دی۔ جیڑھے قصیدے دے شعر تے میرا اے شعر وی انہاں چیک ججز نے آکھیا ہئی، جیڑھا شعر ہݨ پیا پڑھداں، ایندے 15 شعر ہن، میں سارے نہیں پڑھنے، پریشان نہ تھیوائے۔ 3 شعبان کوں محسن بھائی ہویا کیا ہے؟ اڄ مصطفیٰ کوں دین دا سفیر مل ڳیا، تقدیر کوں وی کاتب تقدیر مل ڳیا۔ تہاݙی مرضی یار، تہاݙی مرضی، تہاݙی مرضی۔ ہتھ اچے، اے حیدری۔ سر جی، تقدیر کوں وی کاتب، تقدیر کوں وی کاتب۔ اڳلی سطر سݨائے۔ اڄ مصطفیٰ کوں دین دا سفیر مل ڳیا، تقدیر کوں وی کاتب تقدیر مل ڳیا۔ ہمشیر کوں حسین جیسا ویر مل ڳیا، شبر اداس ہا اوکوں شبیر مل ڳیا۔ حیدری، ہتھ اچے حیدری، سارے ٻولو حیدری۔ ہمشیر کوں حسین جیسا ویر مل ڳیا۔ ریموٹ دی داد تے ݙیو، میݙی سیٹنگ دی داد تے ݙیو۔ ہمشیر کوں حسین جیسا ویر مل ڳیا، شبر اداس ہا اوکوں شبیر مل ڳیا۔ کتنی بلند بالا ہے عزت حسین، کتنی بلند بالا ہے عزت حسین دی۔ ہر وقت زندہ باد ہے شہرت حسین۔ او نعرۂ حیدری۔ آؤ میں تہاکوں 3 شعبان تے گھن چلاں۔ تھک تاں نہیں وے ڳئے؟ جیڑھے تھک ڳئے ہو، ہتھ کھڑا کرائے۔ Very good. ہتھ اچے، حیدری، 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 حیدری۔ میرے پاسے ݙکھائے، 15 رمضان تے ٻہہ کے 3 شعبان آلیو، آؤ تہاکوں ریورس گیئر لا کے پچھوں پیا وینا، میں پیا پڑھدا، مکہ مدینہ سارا نور نور ہو ڳیا، جئیں ویلے بادشاہ دا ظہور ہو ڳیا۔ عظیم عباس۔ میرے پاسے ݙکھائے، میں پیا پڑھداں۔ مکہ مدینہ سارا نور نور ہو ڳیا، جیں ویلے بادشاہ دا ظہور ہو ڳیا۔ اے واقعہ جہان تے مشہور، مولا علی دا ویہڑا کوہ طور۔ ہائے حیدری، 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 علی لال قلندر۔ سر جی، وسدے رہو۔ سر جی، بڑی مہربانی، جیندے رہو۔ میں پیا پڑھداں، اے واقعہ جہان تے مشہور ہو ڳیا، مولا علی دا ویہڑا کوہ طور ہو ڳیا۔ نبیاں آݨ کیتی زیارت حسین دے۔ یا علی! نبیاں آݨ کیتی زیارت حسین دی، نبیاں آݨ کیتی زیارت حسین دی، نبیاں آݨ کیتی زیارت۔ رک ونڄائے۔ کل میں میڈل گھدے، کل رات کوں۔ ہݨ کے ٹائم ہے؟ ایہو ٹائم ہئی، ایہو ٹائم ہئی، سیم ایہو ٹائم ہئی۔ رلدے پئین ٹائم۔ انہاں نے آکھیا، ٻاہر چوتھی وار میں کوٹلہ حاجی شاہ اچ چوتھی دفعہ ملک ندیم کوں، سردار خان قیصر مگسی صاحب کوں، انہاں دے ہتھوں چوتھی دفعہ میں امام حسین دا نوکر پیا گھندا میڈل۔ میں شعر پڑھیا ہئی، گواہ بݨا کے، اے سچی بارگاہ، بارگاہ حسین دی۔ اے میڈل حسینی ہے، عطا حسین۔ تہاݙی مرضی ہے یار، سارے ٻلائے۔ پچھو لالا جی، بھائی جان، تساں کوئسچن کرو وسیم عباس، صرف توں کیوں چوتھی دفعہ گھندا پئے؟ ایندا جواب ݙتا ہے، اے سچی بارگاہ، بارگاہ حسین دی، اے میڈل حسینی ہے، عطا حسین دی۔ میں روز جو کریندا ثنا حسین دی، ول کیوں نہ میری مدد کرے ماں حسین۔ ہتھ اچے، حیدری۔ نوکر ہاں، میں نوکر ہاں، میں روز جو کریندا ثنا حسین دی، ول کیوں نہ میری مدد کرے ماں حسین دی۔ میں پڑھساں میکوں سݨسی خلقت حسین، میں پڑھساں میکوں سݨسی خلقت حسین دی۔ اڄ رات ہوسی لازمی شرکت حسین۔